دوستو، نیوز میں خبر شامل کرتے ہیں وہوا سے، جہاں تھانہ وہوا کے مبینہ تشدد کے خلاف طارق نامی نوجوان کے ورثاء نے شدید احتجاج کرتے ہوئے کہا، ہمارے نوجوان کو ناجائز پکڑا گیا ہے، نہ تو ایف I R ہے اور نہ ہی کوئی مدعی۔ اس کے باوجود بھی ہمارے نوجوان کو پکڑنا سراسر زیادتی کے مترادف ہے۔ ان کا کہنا تھا، ہمارے متعدد نوجوانوں کو گرفتار کر کے ناجائز طور پر ہراساں کرنے کی کوشش کی جا رہی ہے۔ دوسری جانب ایس ایچ او تھانہ وہوا کا کہنا تھا، کسی کو ناجائز نہیں پکڑا، مقدمہ بھی ہے اور مدعی بھی۔ طارق بیمار ہے، اس لیے علاج کی غرض سے اسے خود ہی ہم نے بھیجا ہے۔ آئیے آپ کو دکھاتے ہیں یہ رپورٹ۔ اے سر، ساݙا بھتریجا ہے، چھتریں ٻاہندے، ناجائز، نہ ایندے تے کوئی پرچہ ہے، نہ کجھ۔ تریجھی ڄنہوار ہے، پولیس چائی ودی ہے۔ اے ساݙا چوتھا بندہ چیندی پئی۔ ساݙے چھوہر مزدوری تے ونڄن، تریمݨ چیک پوسٹ توں لوا گھن تے اتھوں چا آندے، اتھاں ترے ترے چار چار ڄنہواراں جھل جھل ایندے مدعی ہن، مدعی ہن، کوئی مدعی کائنی ہوندا، کوئی کجھ کائنی ہوندا۔ پیسے گھن تے بندے چھڑیندے۔ اے ہݨ ساݙا تریجھی ڄنہوار ہے، بندہ چائی ودے، دل دا مریض ہے شودا۔ اے کتے نے، مارے نے، ایہو کیتے نے، آکھے نے مدعی آندے پن، جے تھیندا پئے، وہ تھیندا پئے، کوئی مدعی کائنی، کوئی کجھ کائنی، خالی چائی ودن۔ ہسپتالیں چیندے، ہݨ ٻاہروں بھکن نوں گزارا 22 تے لا چھوڑے نے، وارث تھیوو، یہ تھیوو، وہ تھیوو، مار مار اوندا ستیاناس کر تے ہݨ بندہ ملتان بھیجیندے پئے نے۔ ساکوں آہدن تساں نال ڄلو، اساں نہ ویندے ہوں۔ پولیس جو چائی ودی ہے، کیڑھے ہی چائی ودی؟ کوئی کجھ کائنی، کوئی کجھ، کوئی ایف I R کائنی، کوئی کجھ کائنی، اوندا چھتریاں دے نال اورلے پاسوں گھر ہے، رات کوں ونڄ کے درے بھن کے اتھوں چا کے ݙیندے، اتھوں چا کے رام دل دے ول ڳئے، اتھوں ساݙے بھݨویے دا گھر ہے، ڈرین دے اتے، اتھاں پہنچ ڳئے، اتھاں گھر کائنی، اتھاں ٻالیں ونڄ اٹھانے، انہیں دروازہ بھن ݙتے نے، ونڈو تروڑ ݙتے نے، اتھاں کوئی بندہ کائنی، کوئی کجھ، کوئی ایف I R کائنی، کوئی ساکوں ݙکھالن، کوئی مدعی یا کوئی ایف I R یا کوئی کجھ۔ ساݙے بندے کوں مار کے عورتیں نال بدتمیزیاں کرن، ساݙے نال بدتمیزیاں کرن۔ چوتھا بندہ اے چائی آندن، ایکوں اڄ تریجھی ݙینہوار چائے نے۔ ایندے گھر چھتریاں آلی، ہݨ چھتریاں آلی آیا ٻیٹھے، تقریباً 2 سال تھی جنگل دے وچ، 2 سال تھیندے پئن، اتھاں رہندا پئے، ایندی اپݨی ماں دا رقبہ ملیا، 4 کنالاں اتھاں ٻیٹھے تھیا۔ اے لوکیں دی آکھ تے، مخالفیں دی آکھ تے، کیندی آکھ تے؟ کوئی بندہ اے جیندی آکھ تے واضح کر کے ݙسو۔ ہاں، تاں واضح کر کے ݙسو پئے، سارے اپݨے برادری والے ہن بھائی، او سیف اللہ۔ سیف اللہ ہے۔ جھولے لال ہوٹل۔ جھولے لال ہوٹل والا ہدایت اللہ ہے۔ ٹھیک ہے۔ انہاں دی وجہ کنے ساکوں چیندا کھڑے، ساکوں ناجائز تنگ کیتی کھڑے، اتھوں کیہڑی شے دے وچ چیندا کھڑے تہاکوں؟ ساکوں کوئی پتہ کوئی نہیں، کوئی چوری دے معاملے چیندے، کوئی ڈکیتی دے؟ بہانہ ایہو بݨیندے چا چوری ڈکیتی دا، اتھاں ساݙا کوئی مدعی کوئی۔